ادا السلام علیکم سنگتاں، کوڑ کوڑیں سلاماں دیگا، حیدر ٹوکا کنگا۔ ادا محفل بیگ ءَ، اے علاقہ روہی ءَ، گاڑی بوجلا، شیر دل ڈریول سازی گرا۔ مرشی محفل ءِ تاریخ سن 2024 ءَ، سال ءِ دومی مہینہ 25 تاریخ شوا محفل بیگ ءَ، ٹائم تقریباً شوے 2 بجہ بیگ ءَ۔ خاص کر میں دوستاں یہ فرمائش دا۔ اے بالاچ سیر کشی پروگرام بیگ ءَ دا، خاص کر میں دوستاں یہ فرمائش ہے۔ یکے حاجی لک میر ءِ سعودی عرب ءَ فرمائش ہے۔ حاجی لک میر طرف را شکور دین ءِ فرمائش ہے سعودی عرب ءَ۔ گرا باجوانی ءِ فرمائش ہے لک میر طرف را سعودی عرب ءَ۔ بادل باجوانی ءِ فرمائش ہے سعودی عرب ءَ لک میر طرف ءَ۔ مراد باجوانی ءِ فرمائش دا لک میر طرف ءَ۔ محمد رحیم باخلانی ءِ فرمائش دا لک میر طرف ءَ۔ اشرف باخلانی ءِ فرمائش دا۔ حاجی ریاض ءِ فرمائش ہے۔ حاجی ریاض سراکی ءِ فرمائش دا۔ حاجی حبیب الرحمن موندرانی ءِ فرمائش ہے لک میر طرف ءَ را۔ یکے دا حاجی خالق ءِ فرمائش ہے بازار باز۔ یکے حاجی دائم ءِ فرمائش ہے، پلو ءِ فرمائش ہے بازار باز۔ اعظم شمانی ءِ فرمائش ہے۔ یکے دا حاجی علی مراد ءِ فرمائش ہے، شیر جان ءِ فرمائش ہے، اللہ سنگت خوش کنا۔ سری امام ءِ فرمائش ہے، میں طرف ءَ۔ سری امام دان ءِ فرمائش ہے، دا ہمرے والا طرف ءَ را۔ محمود ءِ فرمائش دا بازار باز۔ اللہ وے منشی دارے دل گوشا شامی امی دوست گالیا میں برزو پارے منڈا گو مرشی ما حرکتی بیانا اولادے وکولے رابطہ نوشتو ما پرتڑو کیا تکانٹو آپاوا مردے و گیراری بٹو گالیا ما لیوے تارا گوشتو کہ ما اشتیودا بیا تی گوڑا گونگالی کتا تیر میں تانگو بڑ سیانا مرشی تا ہما دوست نہ دیگا می ٹوکول دیا تی ورس بیا واوا گارے ماما سیدا کوکاتیا۔ میں سجدہ کوکاتیا گو تکے مکانا فوناتی کن کن دے گو سے دیا اے ڈولا نوی سونا متیے لاچڑو بیا۔ او تیے لاچڑو بیا مچو پاکانا نندا سانتی ٹوکور دیا نوی رانی میں خودی یاری مکنفا رندے لار سیا تالا برادری پھولے منڈوکا مرسائی آلا ناڑی شاعرو سری نگن و سوما غلامی آلا مادے مردو فنکار دا لکھو دستے یہ دیا دا مالا برادری پھولا مسانی بے بہائی آلا دراڑی دنگلو نصیرہ مشیرہ تیار بیا ما حاجی لکمیرہ سیرہ دا سینار بندو ٹی ٹیا۔ سینار بندو ٹی ٹیا روما دنگلو ہیرا ما دوئی یا شوے بیا نگتا دنگلو بابا وفادارا دیا جیا دراڑی یا گا نندو واخو لکمیر چکو بیڑی آلا بستا میلے وارا کرتا مینو زر کت کوٹی آلے راڈی تیلا دا ہمیں وش کندگا تیارا وادی بادرا اگا تی پاک پندا پدور بیا ہمنگا پاکورا گپتو شکا چو بیڑی کانیا و بیاری بگی مکا و رکھا لڑم دنیا۔ کو زندگاں تیاں تارا دے پارتے لکمیر نوا براوے دنیا دا حیرا لوٹتا سونا ہم دھوکا دیو گتیاں گتا موکلا چونی کنو دی پند تیاریاں اگر تو سندھڑی لہا ما گتری کار کلوڑیاں گمرا شاعرا ٹپائے مرزانی دوائیاں۔ او مرزانی دوائیاں نا دوست سو حیدر و دھلم پارت دا سازیاں ہزار خان بنگلو سبالا مایود میں فلا پیاں ہمیں استاد سازانی ہمیں گادے امسر سیاں ہمیں دادا بس تو شہرا ملاقات حاجی بنگو حیاتی ہمیں اللہ۔